توں متاں چمکے ٹور امڑی، تیݙا لال اڄ جھوک لݙئی ویندے۔ کجھ کھس کے کائنی ویندا پیا، تیݙیاں فقط دعاواں چئی ویندے۔ اور نسی فرق رکھیا کہیں رشتے وچ، ہر رشتہ توڑ نبھئی ویندے۔ میکوں بتری دھاراں معاف کریں، تیݙے وطن توں مکھ پرتئی ویندے۔ السلام علیکم سنگت، اے پل غازی گھاٹ دا واقعہ ہے۔ کنٹینر دا ٹائر پنچر تھی ڳئے، ٹائر پنچر تھیوݨ دے نال کنٹینر اوور لوڈ تھی ڳئے، اوندے کول سنبھالا نہیں ڳیا، دریائے سندھ دے وچ ونڄ ڈھٹھے۔ اللہ پاک معاف کرے، اللہ پاک حفظ و امان وچ رکھے ہر کہیں کوں۔ ڈرائیور تاں بچ ڳئے، وستی والے جیوں ݙٹھا ہے نا بھئی کنٹینر وچ ونڄ پئے، وستی والے اپݨی مدد آپ دے تحت کشتیاں گھن تے آ ڳئے۔ انہاں ڈرائیور کوں